ترک صدر رجب طیب اردوان نے دونوں جہانوں کے سردار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان بیان کی ہے۔ تقریب سے خطاب کے دوران ترک صدر نے والہانہ انداز میں نعت مبارک پڑھی، آئیے آپ کو دکھاتے ہیں۔ عشقن الی میدانا گلدم یا رسول اللہ، دردن الی دورانا گردم یا رسول اللہ، zikrullahın asarı terk ettirir ayarı, aşıkların hem yarı gördüm ya Resulallah. Lütfundur her dem ona, kim gide haktan yana, cümle muhtaçtır sana, bildim ya Resulallah. Baş açık sine üryan, göz yaşlı ciğer büryan, canım yoluna kurban, kıldım ya Resulallah. Zatına doğru özüm, açılmıştır can gözüm, hak-ı payine yüzüm, sürdüm ya Resulallah. Kalp bir özgekan imiş, zatında bürhan imiş, مہمان امیش، دویدوم یا رسول اللہ۔ کہنے کو نعت سید عالی وقار کی، منہ میں زبان چاہیے پروردگار کی، جن کے دل میں حب نبی بستا ہو ان کا لہجہ ہی ایسا درد بھرا ہو سکتا ہے۔